السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام پارٽ نمبر 52. ڪوڙي ڳالهه ٻڌائي ڪنهن کي هراس ۾ وجهڻ، ڪوڙو دلاسو ڏئي پنهنجي ڳالهه تان ڦري وڃڻ. ڀرندڙ بدشڪل ڪوجهو سڪل چاڳلو. ڀرندڙ بدشڪل ڪوجهو سڪل چاڳلو، عقل جي سادگي ڪم عقلي، اجائي کل مسخري ڪرڻ. ڪوڙي ڳالهه ٻڌائي ڪنهن کي هراس ۾ وجهڻ، ڪوڙو دلاسو ڏئي پنهنجي ڳالهه تان ڦري وڃڻ. اصلي جوهر نڪري وڃڻ، فائدي جو اثر نڪري وڃڻ. اصلي جوهر نڪري وڃڻ، فائدي جو اثر نڪري وڃڻ، خيال تبديل ٿي وڃڻ، طبيعت ۾ ڦيرو اچڻ. ڪوڙي ڳالهه ٻڌائي ڪنهن کي هراس ۾ وجهڻ، ڪوڙو دلاسو ڏئي پنهنجي ڳالهه تان ڦري وڃڻ. چوڻ کان ٻاهر ڪنهن کي جوٽ نه هجي. چوڻ کان ٻاهر ڪنهن کي جوٽ نه هجي، بي رونق ڍنڍو ڍنڍ ڍنڍ وارو اونداهي ۾ ڄڻ ڪوڙي ڳالهه ٻڌائي ڪنهن کي هراس ۾ وجهڻ، ڪوڙو دلاسو ڏئي پنهنجي ڳالهه تان ڦري وڃڻ. بد تهذيب بد فضيلت لچائي. بد تهذيب بد فضيلت لچائي، بد اخلاقي حرفتي ڳالهه دهرائڻ، ڪوڙي ڳالهه ٻڌائي ڪنهن کي هراس ۾ وجهڻ، ڪوڙو دلاسو ڏئي پنهنجي ڳالهه تان ڦري وڃڻ، احمق نالائق شيطاني ڪم ڪرڻ. احمق نالائق شيطاني ڪم ڪرڻ، ان جو نتيجو ڪهڙو، ان کي ڇا ملڻ، ڪوڙي ڳالهه ٻڌائي ڪنهن کي هراس ۾ وجهڻ، ڪوڙو دلاسو ڏئي پنهنجي ڳالهه تان ڦري وڃڻ. غريبيء ۾ گذارڻ، تڪليف ۾ هئڻ. خوف، ڊپ، مرض، ڳڻتيء ۾ هئڻ. ڪنگال، ڪنجوس، مکي چوس، گهڻائي القاب. ڪنگال، ڪنجوس، مکي چوس، گهڻائي القاب، سڃ، ڀينگيو، تقريباً هر طرف مخالفت هئڻ. غريبيء ۾ گذارڻ، تڪليف ۾ هئڻ، خوف، ڊپ، مرض، ڳڻتيء ۾ هئڻ. جو ننڊ مان ڇرڪ ڀرائي اٿاري بنا ٺوڪ. جو ننڊ مان ڇرڪ ڀرائي اٿاري بنا ٺوڪ. ڀائيچاري جي معاملي ۾ بلڪل اڻ ڄاڻ هئڻ، غريبيء ۾ گذارڻ، تڪليف ۾ هئڻ، خوف، ڊپ، مرض، ڳڻتيء ۾ هئڻ. غير مستقبل بي قراري چنچل گهڻ مٽيو. غير مستقبل بي قراري چنچل گهڻ مٽيو. اڻڄاڻائي، ناداني، آڏي ڦڏائي، ڏکن ۾ هئڻ، غريبيء ۾ گذارڻ، تڪليف ۾ هئڻ، خوف، ڊپ، مرض، ڳڻتيء ۾ هئڻ. جنهن جي ڪٿا يا ڳالهه نه ڪري سگهجي، جنهن جي ڪٿا يا ڳالهه نه ڪري سگهجي، تابعداري، غلامي، پٺيان لڳڻ، هر چوڻ مڃڻ، غريبيء ۾ گذارڻ، تڪليف ۾ هئڻ، خوف، ڊپ، مرض، ڳڻتيء ۾ هئڻ. غير غير طرحي. مستحڪم، غير مناسب، نامناسب. غير طرحي، غير مستحڪم، غير مناسب، نامناسب، غير واجب. پر تازو توانو، تندرست، چڱو ڀلو سمجهڻ، غريبيء ۾ گذارڻ، تڪليف ۾ هئڻ، خوف، ڊپ، مرض، ڳڻتيء ۾ هئڻ. اڻ هوند دل جي نيڪ حسرت نه پڄڻ. اڻ هوند دل جي نيڪ حسرت نه پڄڻ، افسوس، ڏکوئجڻ، غمگين ٿيڻ. بخت جي اڻ هوند، اعتبار، ايمان، بي اعتباري، بي ايمان. بخت جي اڻ هوند، اعتبار، ايمان، بي اعتباري، بي ايمان. بي نام، صالح، نيڪوڪار، ارمان پورو نه ٿيڻ. اڻ هوند دل جي نيڪ حسرت نه پڄڻ، افسوس، ڏکوئجڻ، غمگين ٿيڻ. مايوسي، موڳائي، خفت، خفو، ملولائي. مايوسي، موڳائي، خفت، خفو، ملولائي، بنا اطلاع، بنا ڄاڻ به، بنا اطلاع، بنا ڄاڻ، بنا سبب مصيبت جو ڪڙڪڻ، اڻ هوند دل جي نيڪ حسرت نه پڄڻ، افسوس، ڏکوئجڻ، غمگين ٿيڻ. ڪو اهڄاڻ، ڪا علامت ڪجهه به نه. ڪو اهڄاڻ، ڪا علامت ڪجهه به نه، قدرتي اوچتو اهڙن ڏکن ۾ گهرجڻ، اڻ هوند دل جي نيڪ حسرت نه پڄڻ، افسوس، ڏکوئجڻ، غمگين ٿيڻ. خوشيون ڪرڻ، هٻڪارون ڪرڻ، ڪا ذاتي. خوشيون ڪرڻ، هٻڪارون ڪرڻ، ڪا ذاتي، جنهن جو بيان نه ڪري سگهجي، ڄڻ بي بها برڪت نڪرڻ، اڻ هوند دل جي نيڪ حسرت نه پڄڻ، افسوس، ڏکوئجڻ، غمگين ٿيڻ. اڳي ڍائو ۽ پوء ڍائو ۾ ٿورو گهڻو فرق آهي. اڳي ڍائو ۽ پوء ڍائو ۾ ٿورو گهڻو فرق آهي. اهڙين تڪليفن اهنجن جو قدرتي از خود ٺهيل قدرتي ڪو ٿيڻ بند ٿيڻ، اڻهوند دل جي نيڪ حسرت نه پڄڻ، افسوس، ڏکوئجڻ، غمگين ٿيڻ. جلدي ڪرڻ، اڪلاء، بهتر حالت ۾ ٿيڻ، راهه رسم، نرمي، پيار، محبت، هڪٻئي جي ويجهو اچڻ. لائق، مناسب، اوج موج ڪرڻ، اوڄ. لائق، مناسب، اوج موج ڪرڻ، اوڄ، دوستانو گفتگو ڏانهن مائل ٿيڻ، جلد ئي ڪرڻ، اڪلائڻ، بهتر حالت ۾ ٿيڻ، راهه رسم، نرمي، پيار، محبت، هڪٻئي جو ويجهو اچڻ. ٻار کي ننڊ ڪرائڻ وقت پرڀائڻ جي ٻولي. ٻار کي ننڊ ڪرائڻ وقت پرڀائڻ جي ٻولي، وڏن جو ادب احترام، ننڍن سان پيار محبت ڪرڻ، جلدي ڪرڻ، اڪلاء، بهتر حالت ۾ اچڻ، راهه رسم، نرمي، پيار محبت هڪٻئي جو ويجهو اچڻ. مهمان نوازي، مدهوش، مخمور، سرشار. مهمان نوازي، مدهوش، مخمور، سرشار، ڀليڪار، الاهي نعمت حاصل ٿيڻ، جلدي ڪرڻ، اڪلائڻ، بهتر حالت ۾ ٿيڻ، نرمي، پيار، محبت، هڪٻئي جو ويجهو اچڻ. تعلق، واسطو، سنهو، نازڪ، نفيس، ان کي مزيد مضبوط. تعلق، واسطو، سنهو، نازڪ، نفيس، ان کي مزيد مضبوط. غور و فڪر، عقل، هوش، گهڻو درگذر ڪرڻ، جلدي ڪرڻ، اڪلاء، بهتر حالت ۾ ٿيڻ، راهه رسم، نرمي، پيار، محبت، هڪٻئي جو ويجهو اچڻ. بي مثال اهڙو نمونو جو ماڻهو مثال ڏين. بي مثال اهڙو نمونو جو ماڻهو مثال ڏين. مثالي ماڻهو، عزت، احترام، خوشحالي، خوش رهڻ، جلدي ڪرڻ، اڪلاء، بهتر حالت ۾ ٿيڻ، راهه رسم، نرمي، پيار، محبت، هڪٻئي جو ويجهو اچڻ. سڀ ڪم سرانجام ٿيڻ، سوڀارو ٿيڻ، دل جي مراد پڄڻ. غريب مسڪين سڃو يتيم ڇورو، غريب مسڪين سڃو يتيم ڇورو، ان جي آس اميد پڄڻ، ڪم راس ٿيڻ. سڀ ڪم سرانجام ٿيڻ، سوڀارو ٿيڻ، دل جي مراد پڄڻ. لنگهڻ فاقو انهن دور ڪري ڏين گنج. لنگهڻ فاقو انهن دور ڪري ڏين گنج. کائي پي ڃڃ ڍء ڪن، تنهنجي نالي به ڏين ڏيڻ. سڀ ڪم سرانجام ٿيڻ، سوڀارو ٿيڻ، دل جي مراد پڄڻ. هيڻن جي حمايت، بي وسيلن جي واهر. هيڻن جي حمايت، بي وسيلن جي واهر، ڏکوين جي مدد، اگهن کي سگهو ڪرڻ، سڀ ڪم سرانجام ٿيڻ، سوڀارو ٿيڻ، دل جي مراد پڄڻ. بيوس بيوس سڃو ڀينگيو، سکيو ستابو ٿئي. بيوس بيوس سڃو ڀينگيو، سکيو ستابو ٿئي. ڀلو ڀاڳ، عزت مرتبو انهن جو خوش ٿيڻ، سڀ ڪم سرانجام ٿيڻ، سوڀارو ٿيڻ، دل جي مراد پڄڻ. الله الرحمان اول آخر ظاهر باطن واسطي محابي. الله الرحمان اول آخر ظاهر باطن واسطي محابي حڪيم ڪريم رحيم جي مولا ڪرم رحم ڪر سڀ آس اميد پڄاء مٺوء جا سڀئي ڪمن جو ٿيڻ سڀ ڪم سرانجام ٿيڻ سوڀارو ٿيڻ دل جي مراد پڄڻ. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وآل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم اللهم صل علي محمد وآل محمد وآله واصحابه اجمعين آمين برحمتک يا ارحم الراحمين آمين اللهم صل علي.